السلام عليكم ورحمة الله. أزول فلاون وكذا غادي توالين تي كذا غادي توالين أد نكمل لاون غيني عنان المحنة كين غزة. نروح أد نكمل سيني قلنا كماتنا الأستاذ محمد الحسن أكيلال. السلام عليكم كماتنا محمد الحسن. وعليكم السلام ورحمة الله وبركاته. سقلينا يروح أنا الصوت c'est pour ça كنيني سمحانا غاد نرحب سيسك دائما في المحناقي نغزاك مثنغ أم كي توالض ضران كلا المفاوضات سي الجهة مصر ولكن فشلنت. ثورا فاكنا كي تسقسي أم كلا تورد الحلال زدات أقمتنا محمد الحسن كيلال سي الجهة إسرائيل وقفينا المطالب المقاومة ثراد ثناد نكوني نفتشلارا نكوني ونتنازل في المطالب لنا. شو الحل راه توالي غير السنة les positions كي الحل مقاومة. قمتنا محمد الحسن مولا شو غيلي تفضل الضم كان خاطر الصوت ديال الحقاره مليح ما مولا parce que ال network ال réseau سلار مليح التليفون. قمتنا سليم عندنا والله رغور كما هاد نسقسي دائما كملنا دفاول نلحلو كي نسقسا سقلينا. نعم مثلا محمد يعني ترى يمكن دينيك مثلا ابو اسم سبب الحق يعني باش يديرون un intermédiaire اللي قاد يستان neutre اللي قاد لو كد وقيل لو يحمل جاكي يكره الجاكي قاد ال neutre نسدي في كن باش هذه يسلحوا les négociations. نزال الحالة ترى ما صار n'est plus neutre سكوز ميديولي الجنرال لاكي ال maréchal لاكي donc c'est pour ça الا في مورا النظام من تركيا من قطر بالك تيكاد نيكزمرن هاد سنيمان صورة دوغالا ثقي لا تركيا القطر اساسا parce que ممكن يغانا ناض كما محمد الحسن. هكا قد نسل ان شاء الله هذه قيم صوتها كي تروحوا يارا كمل الاولي كما محمد الحسن. إلا قد تكمل إياه خاطر إسرائيل يعني 20 سنة les négociations خاطر الحرب قماتنا محمد الحسن ما اونايسي سياد ثلاثة فردان ولكن غادي الحقارة الصوت الهان سمح ان شاء الله. اكيد نساو الجهة ايضا نروح سي نفقي وايض قمتنا اكلي عبد الله. اكلي عبد الله السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته يا محمد. مرحبا سي سكاك اللي دائما مازال نتكمل لنا في المحناقي نغزة فنرحب سي سكاساكي. طول شو قدران المبادرة تخدم مصر تفشل أد نسقسي تورا ذا شو الحل يرين أرزدث غير الرفض الإسرائيل المطالب المقاومة ذا غنسي الجهة الناس تناك نكونوا في تشلارا وسوف لا نتنازل ونتوغل على ذفير أم كانت توالي الحل أرزدثي هل ترى الحل قد كملنا كعسكريا من غير زدات نادي للحل السياسي نا أي مبادرة مكي غادي ناك سليم ذا قد الاستديو ناك ممكن المبادرة أتيلي سي مناطق قطر الله تركي. بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله. السلام ربي فلاون يا خويا محمد يا خويا سليم وكاع اللي توالين المغاربية. على كل حال اخويا حميد الوفد اللي négocien بما صار شي اسمه غزة ولا شي اسمه فلسطين ولا ت négocier راه كان يقول داين ولا ت négocier راه كان اسرائيل ت négocier إيك مصر comme partie كطرف ت négocier إيك الامارات راه ت financer ت négocier إيك امريكان ت négocier إيك المقارنة الرباعية. donc جينا ديال ربعة الاثنين المصالح يوث نتسا الاثنين ال groupe كي غيت négocier donc يصافو يحسب لي مسار ماشي في الوسيط في ال intermédiaire ولكن طرف مسار يعني نتسات اكس bloquant surtout les négociations surtout يعني الخور. يقويني على المطار يتبلوكي surtout اختار اسرائيل خاطر كوادن يفات غزة 9 المطار 9 الميناء كوادن تخشم السلاح. Donc اسرائيل تشكل تراث مصر قطاع. Bien sûr اخويا محمد، les négociations ثورا كاود القرار فشلت مادام مازال اسمع يتسن، ولكن مصر تفشل والسيوبارة اي تبغى. انا واش غادي مصر والسيوبارة تخدم الناس تسلحوت تقبلن غزاويين، خاطر هي راه في ديس normalement مصر الدنيا في ديس غزة نتسات يعني ديك مثلا قرى نتسات ديك ساعة الحدود اين شاركني بمصر اكثر بين فرقا، ولكن ساكن مصر باش من قبل الانقلاب 40 تبدل وزن. Donc ثورة نظرة باللي اسرائيل تشوغال تقبل اين سوتور صحاب غزة، خاطر وبلي جينا تركا اين كيويارا قلنا رني من غانا اين كيويارا صاصا اين كيويارا سلافيوات العسكر نس الجيش نس وزميرة تسوي في الطاولة négociations، خاطر ال groupe ناس négocier مثلا وحدا والمقاومة في زناد وتحبيس ومازال تمناسين تقابل les colonies المستوطنات اللي في الحدود من غزة اثنين فغنا كوز غنا ديك سنين الزال دينا روحنا وبدلنا وجه الطابور. Donc المستوطنات كانت تفرغت وكذا اللي تلافي ما كاين دينا في بنينا كشفنا بريوه. Donc اسرائيل حنايا الارزاق السفين مناصين الاقتصاد مش مناصين، surtout ما الا يحبس l'aéroport حبس النشاط الاقتصاد مش، donc surtout le tourisme هو حبس. Donc اسرائيل تمطر من الثروة اخويا محمد. اكيد اسرائيل ما دام سوف نعرف ان تتعاون في الجيش واللي جات روا ساعات حق روا يا وين الا ديما روا خاطر توفى ولي يتعاونن سكولي من الناس سكويل الناس ذات ما غادي يتعاونن. مصر امارات تفينونسي امارات زراشة اخويا محمد اش تنيكوسي لان امارات تبغى تعطي سمي حماس السلاح، الناس تبغى تخدم الاغراء في صلبيه، الناس تقراون financer المشاريع و financer les projets مقارنة كياس مثلا les tentations كياس مثلا الاغراءات مقارنة مقابل نزع السلاح. Donc الامارات surtout ديال شمس القوة دينا دينا مصر دورة شعيرة ازال مقارنة مصر باين شو دي مصر دورة خوخ. Donc دي قيمة ازال مقارنة ازال سورة السعودية الامارات تكار السعودية تكار الامارات، ولكن كاين ماشي في الحقيقة الكون ماشي المبادرة، كاين مصر راه ينجح نكونوا تنجح المبادرة في كل شيء ما نهضر سواء لا تركي سواء قطر ما من فرنسا تكشمل اخويا محمد. Donc l'Europe ترى اللجنة وفان باللي المقاومة كي ماشي دواء كان المقاومة ماشي يعني زمرنا تكون باس لا زمرنا تحقن. Donc ils sont obligés de faire avec، ils sont obligés de l'accepter، خاصة الرباعية يكون ذاك قارن حماس c'est un groupe terroriste، ولكن الحقيقة زران باللي زران باللي منظمة يدافع عن موت الناس حق التحرير مكفول يعني في القوانين الدولية كان الحقي وين يتوسط باش يدافع عن موتيش. مثلا المقاومة وفكات وتشكشمل المبري السروج غير المستوطنات ولاش تلقى اخويا محمد. اسرائيل المناورات كانت تنور البطل والو كان هذه كان شوية ال groupe نيات négocier شوية يعني شوية ال courage كان مادام الشعب النسيلا في ديسيس مادام. مولانا كنت يموت بدن في ديس الناس مادام الشعوب الاسلامية بدنا في ديس الناس مادام القضية مش قضية عادلة. donc خويا محمد يا كان خدمنا les concessions الى قرا من les concessions خاطر ثورة تلعب quitte ou double الى قرا من les concessions نخدم les concessions كي تمصدر تتبع. donc الى قرا نخدم aucune concession اخويا محمد، اسرائيل يخدم les concessions، والمطالب كي ماشي مطالب يعني تعجيزيه، ماشي مطالب واعرا، المطالب مشروع الحق نصحاب غزة باش هذا عاش في الويل نحنا ماشي حاجة يعني وظريف لا الحوايج قرينا شو وراني وبن négocier في الاستقلال تاع ربما يقوارن شوية وراني وبن غورس. donc غزة اخويا محمد خاصك اسرائيل انت تكاف الجوامع، تكاف الجوامع، تكاف خامن، تكاف يعني، ولكن كنا نتابع نظرة نزران غزة سعى ال courage ذلك المقاومة وفشي النار. donc ما تيني ال triplé كي ثلاثية كي المقاومة في الزمان ثاني الموقف السياسي الفلسطيني uni موحد وكمل اغلول الفلسطيني دايلسن وتقدرش تقول اخويا محمد في المستقبل ان غزة على المستقبل ال négociations على اسرائيل ارا يركان على اسرائيل ايخدم les concessions باذن الله تبارك وتعالى. قمتنا كلي قمتنا ديال الاستديو قمتنا سليم مولا شغيلي في فاكي ديسكسيون وسقسي قما. bien sûr bien sûr. اكلي السلام عليكم خويا. وعليكم السلام خويا سليم، اهلا بك اخويا سليم. قمتنا كلي كان بالك كدر ايوا والدي قارن ثورة لا قارن يتفاد ووال يعني وقيك تبعنا كان négociations هناك حماس اتكالمي شوية ال jeu هناك مي حبسنا trêve اكي 72 ساعة هناك الفالي حماس تقيم des négociations تقيم ديال la trêve تانو يومين نظن la trêve نا سمانه باش سينا دفن الحل. كتشيني يعني اشو الرد المقاومة شو زعما ادينا ضفا ولا كي قارن يعني الى قتورا. اخويا سليم، اخويا سليم، وقال يغران المبادئ المفاوضات وقال يغران les principes des négociations، قارن les négociations ولا قارن الظلمت ولا قارن تسمي الدعوة donc les négociations والبارع في الوقت الفايدة محمد في الفايدة غزة اذا قارنا les négociations اذا قارنا تبرد السواع هكا مادام حماس السواع الى justement ما الى s'il faut حماس هذا négocier هذا le référendum c'est bon. الى قرا au contraire كن التهدئه ما الظلم les négociations الى شي ثورة ماشي ناشي le retrait parce que اسرائيل اللي يغالن التزلزل باش كاين يتوض الحل خاطر وكذا كي كيقارن كان لو كانوا فين حماس تهدد شوية الدعوة الوداد يا خويا سليم تحمل المسؤولية الضحية نكون نجرب تموت تحمل المسؤولية يوين يتوحقرن يوين قرنك المغلوب يسامح كي ثورة المبدا كاين المغلوب يسامح c'est démodé. ثورة ولا قرا ثورة يوضع انت كل يوم شنو الناس كل يوم هذه وثق الكراتيس الايضا مادام الملك لا مادام انتصر حماس انتصر المقاومة الى قاش كمل ارزات au contraire il est grand temps باش ت négocier plutôt باش ت menacer l'arrêt des négociations. sinon الى قررت بين نستضعف انا غتحسوا ذلك ما كان يكون خاصها شوية تهدئه non اكيد غزة يموت يموت غادي يموت يموت اي غرفة غادي يموت صلاب مع الجوانا في الحصار شحال من ساعة غادي يكمل كان شوية اكيد يوي على جهة سلايل قاروس توفد خويا سليم ونتحسي انا وقال لي تحمل المسؤولية الضحية. donc نكون جربت شركة النار كنت نستعرض يحملون الضحية جريرة جلادها خلاك يقارن حماس في ويتيد non mais c'est pas vrai. حماس نكون نتحسس اوغدو نسا شو دينا. نقار كبرت الطرف بعد. donc الحمد لله نزل كفوس نسمي الله سعان توقف النيون السلاح، سعان الخبرة وانتصر بالميدان باسرائيل إدلان بالحرس اسرائيل إدلان بالفيريك غادي يتخلف. donc وكذا كاين تحوسنا كان اسرائيل. donc نبحث le film seul contre les loups، خاطر المفاوضين غزة اثنين كنك دنيا غاتنيغوسين إك ربعة كمي ماشي كان اسرائيل. اخويا سليم، واش نتمني النجاح ونتمني تلوي الشعب عن غزة ونتمني الامة الاسلامية اتدو كل تكمل يعني تستوق تدوك وتبد في غزة. كمثنا كلي لو كان ادنو انا المطالب المقاومة وين المطالب باقي وقادر ديف كانوا كراين سن انك ماشي المطالب ثم قرانين على حرج اسرائيل المطالب باش اكدود غزة دي عز دي الكرامة باش اكدود عزه هذه حسي ماني شوية يفقد سي الحفساكي اشو قد ثورة اسرائيل وثوقات تقبل المطالب باقي ماشي الحاجة تم قراتي دنا ذا شو le point؟ نعم. اخويا سليم، اسرائيل افلح وما تقبل تما كان parce que تبغى ساكن c'est en direction الشعب بالنسبة للشعب بالنسبة لي تنتصر انت تخنون لازم تنتصر تبغى تصنع ديون الانتصار تصنع ديال ال victoire كان كخاص الليارة. donc امس عين تخدم هكا مناوره موجهة الشعب بالنسبة بالنسبة شكلية بكالبي واش نسبين باللي تنتصر المطالب كاين تضرب باللي مطالب مشروعه ضرب باللي فلسطين بغزة ضرب باللي الاخوة ديال غزة احنا مضطرين وزمرنا ببنون وزمرنا بداوين وزمرنا بغر وزمرنا صفرا امان ستيغن ولا شي باش نسولنا ما مزديقن. donc اسرائيل تعلم mais كرا مادام توفى وكان خوب الناس وعرفنا في ديس تتناور تربح كان شحال الوقت اخويا محمد mais وفريد وفريد القرار فريد تغلى صركا مسكرا يركان. donc المناوره كاين موجه كان كنا شعب كان باش تكلم يرنو المستقبل نتنياهو ثاني en jeu parce que انت غادي هذه فاسود مزديقا parce que الوطن ديال حوا انت غوص المصالح الناس ما تسلم اوباما هناك وسنة هناك نتنياهو يولي لاكوت الناس هناك نتنياهو يفاتل الكيران تولي لاكوت الناس c'est faux اوباما ذاك الشيء. donc نتنياهو سبحان الله المستقبل الناس السياسي لا يفدي قيمنا اخويا محمد. بارك الله فيك كمتناك لي ثاني ثم قرات في ثموالي نيك نروح سين كمتنا مقران الخضر سيني السلام عليكم الزول فلاك كمتنا مقران. وعليكم السلام الزول فلاك كل شيء الزول كل جارين كملان عند ملان. اسقسي راه كي نسقسي كمتنا الخضر ذا شو الحل راه توالي دار زدا يعني انت مسال ثاقي غزة يا هل ترى الحلاقي ادي سياسيا ديال مستقبلنا ادي كمل من غير وقبل تجاوب كان في سقسي كاينه كي سمح كان دينا كلام تمثالين كان مرحبا surtout خاطر خمسة تاكين غزة تاعنا غير كنت تاعنا الجزائريين تاعنا كسي مربع عربي تاعنا وكاين مسلمان دملان وإلى قال نسيس كلان الأمور خاطر فريق العامة كل الظران باللي غزة ياكي كنقام الصدمة في تخدم إسرائيل في غزة زين وزميلة العقلة تيقبل ني كنقارن الإنسانية تقبل تتما ما هو اللي باللي كنقارن قطع غزاكي ويديباسينا راه 365 كيلومتر carrés سمانات 3 4 سمانات وسنتين اكثر من 10000 les tonnes les bombes. ما تواليت باللي صدمتني اسرائيل تسيبلي كل لان قطاع غزة ورجيت القاعة ورجيت الجوامع الى قد باللي خاني رزان اكثر يعني سميكرن اكثر من 6000 خامن complètement. كان 35 خامن كان قاسم قرناه النصر سنة غادي يقول شما وجينا له القاع عند فلاح ثورا على ضد من ما في القاع عند فلاح وجينا له الجوامع على السيارة الساقين رضان يعني كنا غنسنقرين كثر 63 جوامع اكثر من 165 كنقارن ماشي complètement اشتاقي نضرب بلي الساقي كانت هسه زمات اسرائيل لغات خمسة كنقارن الشهداء الفلسطينيين زمان غنطرات اتيون الجماعة نقارن الجماعة القسام. نشتاقي نبغى نيني كان باللي المفاوضات كنقارن نعطيه باني 72 ساعة كنقارن المشاورات ما تعطلت تروحوا تي اعزاو الصهيوني يخدم كل شيء وكني كاين غادي يستحدث الامور وكني كاين غادي يخدم la diversion خاطر يسعى المشاكل يتمورتينس زعما وكني كاين غادي يستغلوا في مورا النظام الساكنة الزران العامة الزران قوك الجناسة الزران surtout كنقارن إيكدو تمورات عربين باللي غسا إلا أما كني كاين كران تمورات عربين كتفوس القضية من فلسطين كتفوس في مسألة غزة على خاطر ما راح توالي اسا باللي اني قراو تمورات عربين يتوالي ثلاثة من زمن دنيني mais surtout يوف الجهة عندي لا السعودية عندي لا الاردن عندي لا مصر الامارات تيجي الساقين c'est une nouvelle formule sioniste arabe تيجي الساقين يتكاني المشاورات يتكاني المفاوضات. إذا كنظر باللي العبادة تظن باللي المفاوضات سيريت غير سين يخصيمن قال لينا كنقارن كيونهم كان sur même pied d'égalité اللي انا مسقي قالتنا ال médiateur اللي قاد يلي neutre غادي يلي وريد هو وريد هو ما راه تولي يولي لنا القاهرة تولي بلي الا لاكسا كيقولون دنيا غير سكين غير مصر الامارات اردن السعودية لان امريكان لا تموران اوروبا surtout في غربيين كنقارن المشاورات ديال وشانن يعني نزمر دنيني باللي ابري ذاكي المشاورات كان مصر ونزمر دنيني باللي هذه المرغوبيت غادي اريس وينس عندها على ديال ازرفان بوكدوز الفلسطيني. فاش تاكيد نقارن كوني باللي مادام اما كني تخدم الثورة الجزائر اما كني تعيشوا جوج الجزائريين 54 نزمر دنيني باللي ونزمر انا نحبس المقاومة الى قد يلي اخذ من السالفيس نقدرش نسالفيس ياكل المقاومة الى قد يلي تفيون وغريب ونحبستا ما لا نشتاقي ما نكمل كاكي غاتا هذا نضرب اللي امزري يشهد باللي في مرافع عربين ان قراو عربين يتكفوس يتمساسن فلسطين يرنو كنقارن العامة سنالا امزري يعني رحماله. أقمتنا مقرا الخضر ديال الاستديو كيدنا أقمتنا سليم مولا شوغي اللي في فاكي ديسكسيون نسقسي أقما. y a pas problème أقما يعطي صاحب سليم. السلام عليكم أقمتنا مقرا فاكا. وعليكم السلام. فاكاس لكن الراي كان تمغريني كيف pour voir les deux poids deux mesures كي تخدم تساسيت تيموراكين برا surtout الامريكان نتولي النازحين les réfugiés كنا دي غزة نتولي تندان دي العراق والسنة كاين كاشور دي العراق بصح malgré يعني لعبه ديسين بصح ولا شو خدم الامريكان دي العراق تشكا les avions باش bombarder وكذاك مسقار الدولة الاسلامية باش تحمين les réfugiés كلان دي الجهة. Par contre les réfugiés كلان دي غزة وكذا حسبت ماشي العباد جاتنا sous les bombes من اسرائيل وتخدم والو ال contraire في كاي صوردين اسرائيل في كاس سلاح اسرائيل باش تصنع les réfugiés. امكن زمان نفهم est-ce que هذا الوقت وكدو داكي l'Europe surtout العباد la population اللي قد تسقسيني مانسن عند لا l'humanité كي comment peut accepter الايزافون السنة تخدم les deux poids deux mesures كي flagrants يعني ولا شنو هذه قبل الامر ماكي. ما سليم صعيب الحق شي بغا دينير زعما دينير les deux poids deux mesures كاين ماشي الميد الساقي ماشي الميد الساقي تمسا كان غزة مرة طواليض اين 3 سمانه من زا عندي الزديمه قران في غزة عند ورجيني وندني ورجين الطجره ورجينا كالو ورجين العبد ورجينا قرورو ورجين تمطوط ورجينا مغار اسنيه اميره توالي تيمورا اللجنة مرات تيمورا تيمقرانين قيمة تخزيرت توالي مرة توالي امريكان اسمين اسلوينس اوباما إمين يتوقف يون كنقارن يون عسكري اسرائيلي اذا في الحال يتسقم بالغيظيس امكن مي كنقارن امي مي لا يوجد المعلومة عند يون كنقارنوا عسكري اسرائيل يستعرف باللي ينغ 13 يقردان en direct، c'était normal. انشتاقي كل كي تلقى العماد اتفهمن باللي الساعة c'est le nouvel ordre mondial، c'est la loi du plus fort. نهني الجنساكي لان كان بزاف الدم وين يتعان القوة نكون نزمير الساقي دنيني باللي مكا تواليض زابونا غمو زابونا مرة تواليض demander يا عجب يا ربي دقيقة الصمت في غزة ومن بعد تقيموا 5 دقائق بلا ما تخدم نكون انا خدمة الوقت ندير الخدمة راه الا يقيموا 5 دقائق اما كاين كاين تسمى les revendications كاين كنقال وكازل خاطر ظن بلي ساكين القوة يا كي تاع نعم ولا شات نكسن نكوان نسن كنشتاقي نكون غاتا شي نبغى نيني السا les deux poids deux mesures كي faut pas s'étonner. نكوني كان نسترحب ما نتوالي يعني سلطة حضام قران نكوني سي كدوز الامريكان نكوني نتوالي اكدوز l'Amérique latine par exemple عندها اكدوز هناك الحكومات دون افوس دكفوس عندها عقضان بكرن خدمنا la pression يعني خدمنا كنقاري ils sont passés aux actes لان كرا اكدوز مولا النظام انزلنا لندن الى Afrique du Sud عندها اكدوز تفغن سوا باس هو كني كنخدم les pressions في الحكومة تنسن هو كني كي بدلت كنقارن بدلت تسرسيت تنسن تنسن تاكي نغزا انشتاكي داين يصفراحن داين كنقارن يزمرن هذه يبدل موازين القوى les rapports de force على خاطر اين الا نقول الساكين اما كني تلاق اذن باللي ان باراون اور حتى اور صح la Ligue arabe ne sera plus rien du tout. اما كني دنا اذا فوين مرافع عربين دنا سواء زمان قوي جالسين لانه الاغلبية نسمع راه الشرعية donc تشكيلنا في تمورا يسعى القوة في امريكان نعطي مورا l'Europe نعطي مورا كانت مورا ال Golfe في كين وزمير ترى بدل كنقارن les rapports de force ولي زمرنا دي بدل ساكي les rapports de force c'est ديك دوزن ايك دوزن بدان سيد اماكن درنا الى Amérique latine بدان سيد l'Europe ان شاء الله هذا تمورا هذه تاع عربين تمورا تنسمين ايوا كنيكين الخدمة انشتاقي هذه كل القوة عطاس المقاومة هذه كل القوة عطاس يوجد فلسطيني اكنيكين هذه كمل كنقارن هذه النار في زرفانينس في زرفان بوغدوفينس اين كان يسوحشنا الساقين نعم كان نكون يعني في دنيني خاطر اما كان كاين في مرابط عربي انت مسلمين اما كان كاين في الدروش على خاطر اما كنور يعمر يعني الوقت الساقين في مراجع ومسفهم ترى في القضية من الزوز كنقارن تمورا عربين تمورا مسلمين اندا يوم الوقت قاري نكون نقراو فلسطين ظالمه او مظلومة الساقين يغال ما كان كاين قلبت الامور يغال ما كان اذا قلت تمورا عربين طفيت كنقارن يدنا في الدروشت انا خاطر نشتاقي انه كان نوالي ما تولي لاكساكين ولي parce que في إزارينا كان مرة من مليح. Le nouvel Aqsa sioniste qu'on appelle sioniste arabe، عندي تسكي في مصر، عندي تسكي الاردن، عندي تسكي الامارات السعودية، يعني ما صور كي زعما تبع كانت مولا النظام خاطر الساكي ما صوري زبون الجزائر يديت ماشي مصر زعما زكا هذا رد من وين نكوني كي ويجي الساكي صوري باللي سمحني نهني خدم كلش ايوا كنا دخلنا ال blocus في غزة ايوا كنا نغن المقاومة كنقارن يتموتاكي ايوا كني كاين نغن كنقارن ابتيف c'est l'euthanasie du peuple palestinien. انشتاكين زعما راه توالي باللي يجي النظام ويجي. خاطر الغاشي فهمن الوهابيزم كي كنقارن وينشتاقي يصوض غادي يصوض اندا اما كيهضروا داعش تلقى العباد عندك كتظرن نقرا وكين داعش كي يدل انا راه السنغال كلشي السنغال التراث الاسلامي يتمورا عندي قلا عندك كي يخدم انشتاقي راه سوجد يقدود تمورا تنسلمين ايوا كان سيارة زكا اسمع راه رزن اسمع راه نقرن المسجد الاقصى انو قالوا او صعيد شادنيني او صعيد انشتاقي le danger qui est en train de guetter la nation arabe, la nation musulmane تلاق الساقي تيقى نعاود اموغلي يتمثالينا ديال كل كيمدنني انا قراو تمورا عرابين انا قراو تمورا الجناسي الدوكلان انا قراو نقول كل كي عندي نسعى وي نسعى العلاقات نتدام سنة العلاقات النظام على خاطر الساعة ما تاقي تمثال تاقي غزة c'est une question humanitaire, c'est une question légitime. إذا قلنا في كنقارن إثوينس ونزميران نكمل هكاكي ونزميران نقبل الباطل ونزميران نقبل تنحقرانيس نكوني في جدود عندما لأن جدود عندما إلا يتنادي نفس اللي يتنادي نفس في زرفان بومزان يزميران يسلسل بزاف بوين كيضرون. donc ما ندنا كنقارن les deux poids deux mesures il faudrait pas que ça étonne نكوني ثورا تياق إجدود هنا كاين مراة عربين تفريقيين الأوروبا تيلاق نهني هادي بدنا un rapport de force nouveau باش كنيكي اتيلي ماشي كنقار ماشي les rapports de force les rapports de raison عندها يجدودنا كي تيلاق ولين تمثال اكنيكي يفوك ذاين بالوقت عند الاستعمار هذه فك ونزمر راه امزانا عندما الا الدنيا تاكي ونزمر يقبل الاستعمار ما كاين لا الاستعمار اسرائيل اسمه في فلسطين. كما ثنا مقرن مكاح نبض ثقارا تعطيا كاك لاني ثنمرت ثم قرا تاكما اد نشكرك وقاد كان رانا نسن وتمثنا وردة سي غزاد نشكر كما محمد الحسن اكيلال ولكن سماح خاطر وزماتي نطف مليح ولا الصوت يلهن اد نشكر كما ابو عبد الحق دي كان الرئيس كما اكلي عبد الله كمثنا الدكتور أم قران الأخضر أد نشكر كمثنا سليم صرخان قلنا كدنا ديال الاستديو أشون دنينا اسمه سماثن. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.